آج ہم پڑھیں گے حرکات کو جزم کے ساتھ کیسے ملاتے ہیں۔ حمزہ زبر نون ان، حمزہ زبر نون ان، زا زبر لام زل، زا زبر لام زل، انزل، انزل، نون زبر الف نا، نون زبر الف نا، انزلنا، انزلنا، خا زبر خا، خا زبر خا، لام زبر قاف لاق، لام زبر لا خلق، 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 نون زبر الف نا، نون زبر الف نا، خلقنا، خلقنا، را زبر را، را زبر را، فا زبر عین فا، فا زبر عین فا، رفع، رفع، نون زبر الف نا، نون زبر الف نا، رفعنا، رفعنا، واو زبر وا، واو زبر وا، ضا زبر عین دا، دا زبر عین دا، وضع، ودا، نون زبر الف نا، نون زبر الف نا، وضعنا، وضعنا، نون پیش طا نت، نون پیش طالب، فا زبر فا، فا زبر فا، نطفا، نطفا، تا دو زیر تن، تا دو زیر تن، نطفاتن، نطفاتن، عین زیر باعب، عین زیر بائب، را زبر را، را زبر را، عبرا، عبرا، تا دو پیش تن، تا دو پیشتن، عبراتن، عبراتن، زا زبر جیم زج، زا زبر جیم زج، را زبر را، را زبر را، زجرا، زجرا، تا دو پیش تن، تا دو پیشتن، زجراتن، زجراتن، تا زبر زال تز، تا زبر زال تز، کاف زیر کی، کاف زیر کی، تز کی، تز کی، را زبر را، را زبر را، تذکیرہ، تذکیرہ، تا دو پیش تن، تا دو پیشتن، تذکیراتن، تذکیراتن، میم پیش سین مس، میم پیش سین مس، فا زیر فی، فا زیر فی، مصفی، مصفی، را زبر را، را زبر را، مصفیرہ، مصفیرہ، تا دو پیش تن، تا دو پیشتن، مصفیراتن، مصفیراتن، میم پیش حمزہ مو، میم پیش حمزہ مو، صاد صبر سا، صا زبر سا، مو سا، موسا، دال زبر دا، دا زبر دا، مو صادا، موسادا، تا دو پیش تن، تا دو پیشتن، مو صاداتن، موساداتن، میم زبر سین مس، میم زبر سین مس، غین زبر غا، غین زبر غا، مس غا، مس غا، با زبر با، با زبر با، مس غابا، مس غابا، تا دو زیر تن، تا دو زیر تن، مس غاباتن، مس غاباتن، میم زبر قاف مق، میم زبر قاف مک، را زبر را، را زبر را، مقرا، مقرا، با زبر با، با زبر با، مقربا، مقربا، تا دو زیر تن، تا دو زیر تن، مقرباتن، مقرباتن، میم زبر تا مت، میم زبر تامت،
را زبر را را زبر را بات را بات را با زبر با با زبر با بات را با بات را با تا دو زیر تین تا دو زیر تین بات را با تین مت را با تین تا زبر ضاد تاد تا زبر دو داد لام زیر یا لی لام زیر یا لی تاد لی تدلی لام دو زیر لن لام دو زیر لن تاد لی لن تدلین تا زبر قاف تاق تا زبر قاف تاق واو زیر یا وی واو زیر یا وی تاق وی تقوی میم دو زیر من میم دو زیر من تاق وی من تقوی من تا زبر کاف تک تا زبر قاف تق زال زیر یا زی زال زیر یا زی تک زی تقضی با دو زیر بن با دو زیر بن تک زی بن تق